سلام، سلام قهرمانلار. تکجه سیز قهرمانلارین اولماسی آزدیر کی، سیز ده وارسینیز. یعنی سیز اوچوز. قالخین آیاغا، قیام ائله‌یین، صحنه‌یه قاییدین. باخ بورا سن الله. آخی ترتوهمانین بئله ائوه صاحیب چیخماق اولماز. یارانی پولونان بو ائوین کرپیچلرینی ده آلماق اولماز هئچ. ال قولوموز پول و ارتباط باخیمیندان دولودور. هر ندن مهم بیمه‌میز وار، آغا. کئیک زادی بوینونا آلمیر. گؤر نه سریندیر. داشلان دوشدو. کندوان سودور، هه؟ بیلمیرم، آمما من بیلن شیر سویودور. اللری یوموسان؟ صابونلا. اللری قوروتدون؟ سوپر قهرمانلار 2. تراکتورون اویونودور، تورکو قیزاریشینن، به، به، به. شافتالی تامام.